تو مون کي هتي کڻي قيد ڪيو آهي نه، توکي وڏي پٽ پوندي. مون کي پٽ ڇو پوندي؟ مان ته تنهنجي مدد ڪرڻ ٿو چاهيان. جيڪڏهن منهنجي مدد ڪرڻ چاهين ها نه ته مون کي ڳوٺ پهچائين ها. جيڪڏهن توهان مون کي ڳوٺ نٿا ڇڏو ته مون کي منهنجي امان ابا وٽ ڇڏي اچو. توکي ڳوٺ به وٺي هلندس ۽ تنهنجي ماء پيء سان به توکي ملائيندس. پر ڪجهه ڏينهن مون کي پنهنجا ڪم آهن. منهنجي مجبورين کان وڌيڪ ڇا توکي پنهنجا ڪم آهن؟ توکي هر شيء ته هتي ملي ٿي. پوء ٻڌاء ڪهڙي مجبوري اٿئي جيڪا اسان پوري ڪيون؟ مون کي ڳوٺ وڃڻو آهي. اها ئي منهنجي مجبوري آهي. جڏهن اما ۽ بابا مون کي ڳوليندا ڳوليندا ڳوٺ پهچندا ۽ مان اتي نه هوندس ته خبر اٿئي اما ۽ بابا ڪيڏا پريشان ٿيندا. صرف اما ۽ بابا نه منهنجي ڪري پورو ڳوٺ پريشان ٿي ويندو. چئبو ته پوري ڳوٺ جي دادلي آهين. مان ان ڳوٺ جي عزت آهيان ۽ هو پنهنجي عزت جي ڪري ڪجهه به ڪري سگهن ٿا. پر هو، هو توکي ماري به سگهن ٿا. مون کي هو تڏهن ماريندا جڏهن مان تنهنجي عزت نه ڪيان. پر مان ته تنهنجي پوري پوري عزت ٿو ڪيان. ان لاء توکي ڪجهه ڏينهن هتي رهڻو پوندو ۽ صبر ڪرڻو پوندو. اچ دلبر. هن کي ڪهڙي خبر ته منهنجو هڪڙو ڏينهن به پنهنجي مارن کان سوا ڪيئن ٿو گذري ۽ هي وري چئي ٿو ته صبر ڪر. تنهنجا مٽ احمد وٽ آيا هيا. پر ڏاڍا پريشان هيا. پريشان؟ پر ڪهڙي ڳالهه تي هيا؟ ان ڳالهه جي ته خبر ناهي، پر پريشان ڏاڍا هيا. مالڪ سائين ڳوٺ ڏي ڀلائي ڪندو. خبر ناهي ته ڇو پريشان هيا. ڀلا ڳوٺ جي طرف ڪير ڪير ويا آهن؟ نالا به عجيب هين. هڪڙي جو رانجهن هيو، ٻئي جو گابو يا وڇ؟ نه نه، هن جو نالو نه وڇ آ نه گابو، اسان هن کي پاڏو چوندا آهيون. ڳالهه ته ساڳي آ، پوء مينهن جو ڦر هجي يا ڍڳي جو. چئبو ته پنهنجي پريشاني ڪونه ٻڌايان. مون سمجهيو ته اها توکي خبر هوندي. هو واپس آيا آهن؟ پر مون کي ته اها خبر ناهي. ٿي سگهي ٿو ٻيا هتي رهيل هجن ته پوء انهن کان تون ضرور پڇجانء. بس بنگلي تي مان هي سامان رکي پوء وري جڳهه تي وڃي جاچ ڪيان ٿو. ڏسي ٿو اچان ته ڪير ڪير موٽي آيا آهن ۽ اتي ڇا ٿيو آهي. جي توکي خبر پئجي وڃي نه ته ضرور ٻڌائجانء. ان سان گڏ منهنجو دوست به آهي احمد. في الحال ته مان بنگلي تي وڃان ٿو. پوء وري جڳهه تي ويندس جتي هو سڀ رهن ٿا. اتان واپس ٿي پوء توهان کي حال احوال ڏئي ويندس. ٺيڪ آ نه؟ ٺيڪ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.